Bismillah ar-Rahman ar-Rahim. Donc, on va continuer sur les ateliers de l'événementiel en C#. Donc, atelier 5, on va essayer de voir les contrôles checkbox et radio bouton. Donc, le contrôle il s'appelle checkbox. Donc, les contrôles il s'appelle radio button. Donc, on va نشوفوا rapidement l'application tester اللي باغي نخدموا اليوم. Donc, il y a l'application facile. Donc, application. Donc, si je clique sur afficher les couleurs, la checkbox, la forme, elle s'agrandit. Vous ajoutez l'IA. Un group box. Le group box, le group box, il contient 3 radio boutons. Donc, radio bouton 1, radio button 2, radio button 3. On a le texte. Bienvenue les TDI. وهنا bien sûr ولات مكتوبه ليا ماسكي لي كولور. دونك راه كليكيت هنا عاوتاني غنماسكي لي كولور غتولي مكتوبه ليا هنا افيشي لي كولور. دونك ماسكي لي كولور. دونك دابا supposons je clique sur rouge. دونك غتولي ليا par exemple هنايا bienvenue le TDI en rouge. Donc le label la couleur ديالو elle va changer. Donc si je clique sur bleu هاد le radio bouton. Donc, là, comme vous voyez, donc la couleur devient bleue. Si je clique sur vert, la couleur devient vert. Donc, très bien. Donc, on a les 3 radio boutons le groupe box. باش بغيت راه كليكيت راه لاحظتوا على bleu automatiquement rouge تولي désélectionné. كليكيت على vert تديسيليكسيونا rouge. كيفاش تديروا لا il suffit de les faire dans un group box. Donc, les 3 boutons تديرهم في جروب بوكس واحد تولي un seul bouton peut être sélectionné ou la coché à la fois. Donc راه كليكيتو على bien sûr quitter. Donc غتكون 10 points close ولكن avant شنو غيوقع غيافيشي لي un message. Donc fermeture وغيقول لي voulez-vous vraiment quitter cette application. نقدر نقول ليه اوكي غادي نخرج راه قلت لي annuler لاحظتو غادي نبقى. Donc غنقول donc est-ce que compris. Donc هنا غادي نشوفوا هنا كاين ان دونك كيتي. Très bien. Donc نشوفوا بعدا لو كود الشباب. Donc rapidement واش كاين فيه شي مشكل ainsi de suite. Donc اول حاجه الشباب il faut faire tout d'abord غيكون عندكم premier formulaire هنا في التكست ديال الفورمulaire bien sûr غتكتبوا ليا couleur bien sûr. Vous pouvez faire le design que vous voulez. هنا غتجيبوا ليا bien sûr من toolbar غتجيبوا ليا un checkbox. Donc vous allez donc faire le drag and drop غتجيبوا لنا هنايا un checkbox. Bien sûr هنا باش تكون مكتوبه افيشي لي كولور غتمشيو للبروبريتي ديال التكست ديال checkbox. Vous allez écrire afficher les couleurs. Donc après vous allez bien sûr faire le drag and drop et dessiner un bouton. Donc le texte du bouton c'est quitter. Puis vous allez dessiner première chose un radio bouton. Donc radio button. Donc comme vous voyez ici, vous allez faire drag and drop premier radio bouton. Voilà. Pour le texte, vous allez écrire rouge. Et comme vous voyez le fort color dialo, on va dire red, bien sûr. Puis vous allez faire le drag and drop d'un deuxième radio bouton. Ici. Le texte bleu. Et bien sûr le fort color. Vous allez sélectionner un bleu. Vous allez faire aussi le drag and drop d'un troisième radio bouton. Vous allez écrire le texte vert ou bien sûr la même chose for color vert. Donc après ces 3 radio boutons, vous allez les mettre dans ce qu'on appelle un group box. Donc là vous allez chercher group box. Donc voici un group box. Vous allez faire un drag and drop et vous allez encadrer comme ça, mais il faut encadrer les 3 boutons. Donc باش يكونوا les 3 boutons في le même group box. هنا كيما درت encadrيتهم.
Donc, est-ce que vous avez compris? هنا باش يكون عندي le choix à la fois d'un seul radio bouton. Si je coche le radio bouton, les deux autres radio boutons vont être décochés. Bien sûr, le groupe box que vous allez ajouter, غتكتبوا ليه التكست ديالو هنا choix. Très bien. Après, vous allez mettre ici un label. Donc, vous allez écrire bienvenue les TDI. Donc, c'est une interface qui est facile. هنا دابا غنشوفوا le code. Donc, أول حاجة غتلاحظوا في الكود quand j'exécute l'interface, donc elle ne s'affiche pas en total, غتافيش لنا غير هاد la partie. حتى je clique على هاد التشيك بوكس donc afficher les couleurs عاد تتبان لي l'interface كامله. Donc هادي donc lors du load اللي تتلود l'interface ديالي donc l'événement تيتسمى ديال هاد الفورم l'événement load ديال هاد الفورم غتمشيو لي زيفينمون ديال الفورم كامله غتلقاو واحد ليفينمون هو هذا لود يعني لود يعني lors du chargement ملي غتشارجي ليا donc l'écran غتكليكيو هنا دو فوا ولا تكليكيو باغ ديفو هنا الفورمولير دو فوا باغ ديفو يخرج لكم ليفينمون لود لاحظتوا وهذا لاحظتوا لو فورم 1 لود دونك الكود اللي خصني ندير هنا 10.height ايكال باغ اكزومبل 118 علاش بغيت الهايت ديالها نقصو تولي غير 118 باش ما يبانش لي هادشي التحتاني حتى نكليكي على افيشي لي كولور عاد الهايت غادي نكبرو باش يبان لي هادشي اذا كومبري دونك هذا لو بروميير ايفينمون 10.height ايكال 118 ندوزو للدوزيام ايفينمون اللي عندي بيان سور عندي ليفينمون ملي غادي نكليكي على هنا هاد التشيك بوكس دونك ليفينمون ديال التشيك بوكس اللي غادي باغ ديفو تسمى ليفينمون هو هذا تشيك تشينجد دونك تشيك تشينجد غتجيو لي زيفينمون هنايا تكليكيو عليه ولا تقدروا تكليكيو دو فوا كما قلنا على ليفينمون وغادي يخرج لكم ليفينمون تشيك بوكس 1 ليفينمون تشيك تشينجد يعني ça veut dire quoi check change يعني quand vous allez changer le check يعني désactiver ولا activer تكليكي ولا ديكليكي تكوشي ولا ديكوشي دونك الكود اللي غادي ندير شنو خصني ندير دونك راه كان تشيك بوكس 1 اللي هي السميه ديال لو كونترول ديالي هو السميه ديالو تشيك بوكس 1 راه كان تشيكت ايكالا ترو يعني بوين تشيكت ايكالا ترو راه كان سيليكسيوني دونك شنو خصني ندير الهايت خصني نكبرها ايكالا 233 والتشيك بوكس 1 بوين تكست ما خصهاش تبقى تافيشي لي كولور خصها تولي فيها ماسكي لي كولور لان غيكون بانوا لي كولور العكس الس يعني راه كانت فوس يعني دي تشيك دي كوشيتها خصني الهايت دابا نصغرو باش ما يبقاوش يبانوا لي كولور دونك 10 بوين هايت ايكالا 118 والتشيك بوكس 1 بوين تكست ايكالا افيشي لي كولور باش تولي مكتوبه ليا قلنا هنا ترجع مكتوبه هنا في التكست افيشي لي كولور ماشي ماسكي لي كولور هذا هو ليفينمون الثاني الشباب دونك دابا شحال باقي لي من ايفينمون باقي لي 3 ايفينمون بوطون هذا وهذا البوطون وهذا البوطون دونك ليفينمون ديال البوطون باتم 1 دونك تيتسمى نفس حاجه ليفينمون تشيك تشينج هو ليفينمون باغ ديفو بحال ليفينمون ديال التشيك بوكس تقريبا تري بيان دونك غادي نكليكيو دو فوا على الراديو بوطون دونك ساهله غتشونجي لا كولور ديال لابيل تحتاني لابيل 1 غدير لابيل 1 بوين فور كولور ايكال كولور بوين ريد لان راديو بوتون 1 هو الريد نفس حاجه غنديروا ليفينمون ديال راديو بوتون 2 لابيل 1 بوين فور كولور ايكال كولور بوين بلو نفس حاجه troisième événement label 1 point fort color égale à color point green donc est-ce que vous avez compris donc là c'est facile donc il y a une seule chose il y a le code ديال quitter donc quitter donc اول حاجه شنو خصني ندير donc deux fois on clique deux fois باش يخرج لنا l'événement bien sûr ديال bottom 1 click l'événement click donc هنا خصني نافيشي ليه واحد اول حاجه غندير هي نافيشي واحد الميساج بوكس بوين شو دونك قلنا اللي ملي تنكليكيو على كيتي غيخرج لنا واحد فينيتر اخرى تيقول لك فولي فو فريمون كيتي دونك هذه تنديروها بالفونكسيون شو دونك ميساج بوكس بوين شو دونك اونتر بارامتر تكون عندها لو ميساج اللي باغي تكتبو دونك فولي فو فريمون quitter cette application virgule deuxième message fermeture هو التيتر ديال هذيك الفينيتر اللي غتبان لكم دونك تقولوا التيتر ديالها باغ اكزومبل fermeture و troisième paramètre هو
لو تيب ديال هذاك لو ميساج واش بغيتو ميساج بوكس باتم يكون فيه اوكي كانسل يعني اوكي يعني اوكي ولا انولي ولا كاين دوطخ تيب باغ اكزومبل كاين نشوفوا لي تيب اللي كاينين غادير بوان كاين لو تيب باغ اكزومبل اوكي تقدر تعطي الحق في هذيك الميساج بوكس يافيشي غير اوكي ماشي دو بوطون اوكي وانولي دونك اوكي كانسل باغ اكزومبل جو سي با يس نو دونك بغيتيش باغ اكزومبل اوكي في لي بوطون اوكي انولي بغيتي البوطون كون تشوف فيه وي ولا نو يس نو دونك ولا 3 يس نو مع كانسل دونك اسكو vous avez compris دونك هنا نعزلو باغ اكزومبل اوكي كانسل وهنا ميساج بوكس ايكون بوين كويشن دونك هنا بغيتي غير ليكون اللي تافيشا ان تيب كاين بزاف ديال لي تيب باغ اكزومبل جو سي با بوين ايرور دونك واش هذيك الميساج هذيك البواط اللي غتافيشا واش بواط ديال ليرور وباش تبدل ليكون دونك ليكون الفوقانيه دونك هنا نديرو سي اون كيسيون باغ اكزومبل دونك هنا غتسالي ليا هذاك الميساج بوكس دونك هادي تتافيشي ليا قلنا هاد لو ميساج من بعد خصني نتيستي اف يعني هاد الميساج الريزولتا ملي غيكليكي ليا واش على اوكي ولا على انولي دونك تندير راه كان لو ريزولتا ايكال دايلوغ ريزولت بوين اوكي يعني الا كليك على اوكي هنا كاين واحد ليرور ما خصهاش تكون هنا بوين فيرغول دونك هنا كاين ايرور دونك راه كليكا ليا على اوكي شنو خصني ندير الوغ غنقول ليه ديس بوين كلوز صافي راه ما كليكاش على اوكي كليك على انولي ما غتخرجش دونك غنتيستيها دونك سالينا جو كخوا لي زيفينمون كاملين نتيستيو هاد القضيه bien donc normalement donc quand je clique sur donc fermer donc غيخرج لي un message box واحد البوكس غنسيليكسيوني فيه بيان سور واش وي ولا اوكي ولا انولي Bien sûr, l'atelier, غادي نصيفطو لكم الشباب après. Donc راه لاحظتوا si je clique sur le bouton quitter. Donc ها الميساج بوكس راه لاحظتوا التيتر ديالها كتبتو fermeture. هنا في الايكون bien sûr vous pouvez sélectionner l'icône que vous voulez question et ainsi de suite. هنا le titre le texte ديالنا. هنا si je clique sur OK donc غندخل لهاد الكود 10.close. Donc sinon راه كليكت على cancel راه لاحظتوا غادي نبقى في نفس لا fenêtre. Donc, si je clique sur OK, comme vous voyez, donc, غيتسنى البروغرام ديالنا. كاين d'autres paramètres الشباب si vous voulez les tester. كاين تقدر تزيد par exemple message box default button par point button 2 يعني par défaut تقول لي شنو هو البوطون par défaut ainsi de suite. كاين d'autres paramètres ديال message box point show ولكن لي ميور هما لي بلو كوني هما هادو اللي قلت لكم. دونك غادي نحبس هنا الشباب ونتمنى تكونوا فهمتوا مزيان. والله يوفق الجميع الشباب. السلام عليكم.